हमारे मेहमान खास ने प्रोग्राम का बाकायदा आगाज रिबन काट के किया और अब वो स्टॉलों की तरफ विजिट करने के लिए जा रहे हैं। माशाल्लाह खबर है गुफ्तम मोड़ में बने थोड़ा पीछे आ जाए पीछे आ जाए थोड़ा पीछे आ जाए एक फासला दे दे ताकि सब बता सके आगा सैयद हुसैन बंदे बुत बैदराबाद के बोला ना मुझे भाई पीछे आ जाए माइनो चाहिए ना इस्माइल माइनो चाहिए भी उसे सरकाने वाला contribution असतं भाई विशाल कलाम का बसतं जनरल मुसा है मग मुसा भी जनरल मुसा भी बार्सिलोना ओलंपिक पाकिस्तान नुमाइंदगी बॉक्सिंग गोल्ड मेडलिस्ट है शायद से अबू की वफात कदम है जी जिंदा है जिंदा है यकी अबू के शायद ताजा फौत करा अस्सलाम वालेकुम मुबारक शाह माशाल्लाह बड़े कराची के स्तर वेलकम सर जनरल मुसा भले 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 हाजी اللهم صل على محمد وآل محمد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن
مونه علی از پشت کوه هی نکن در مردی میدونه علی از پشت کوه هی نکن تو شدم ای تو بنگری ضربه تفنگی ازره تو شدم ای تو بنگری ضربه تفنگی ازره تو رم و گنبازی نکن نامو ننگی ازره تو رم و گنبازی نکن نامو ننگی ازره رو باوره تک نزن مفتی در جنگی ازره رو باوره تک نزن مفتی در جنگی ازره قرآن و مسجد نگفتی از یک طرف تخریب کرده قرآن و مسجد نگفتی از یک طرف تخریب کرده بلده تو قبریست و شونه خاک و سنگی ازره بلده تو قبریست و شونه خاک و سنگی ازره تو رم و گنبازی نکن قد نامو ننگی ازره تو رم و گنبازی نکن قد نامو ننگی ازره باوره تک نزن مفتی در جنگی ازره باوره تک نزن مفتی در جنگی ازره قومی دلیره درشی از دشمونیه غروری با 4000 پیش دیگرونیه غروری با 4000 پیش دیگرونیه ازره قومی دلیره درشی از دشمونیه غروری با 4000 پیش دیگرونیه غروری با 4000 پیش دیگرونیه بیدار بیدار شد و شمو دست جان و مال تویه زخمه های ناسوریه و شرم و از درمونیه زخمه های ناسوریه و شرم و از درمونیه ازره قومی دلیره درشی از دشمونیه غروری با 4000 پیش دیگرونیه غروری با 4000 پیش دیگرونیه جانی دشمو قد مزاری از ذره نابود موشه او ندانیست از ذره از یک نفر تامونیه او ندانیست از ذره از یک نفر تامونیه از ذره قومی دلیره درشی از دشمونیه غروری با 4000 پیش دیگرونیه غروری با 4000 پیش دیگرونیه
بیدار شد و شمو قصد جان و مال تویم زخمه های ناسوره و شرم از درمونه زخمه های ناسوره و شرم از درمونه زرک امید لیرتش از دشمونه غروری بچه هزاره پیش دیگرونه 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 تاریخ کدام تاریخ؟ اما تاریخ که نشون میده 62% آزرم و قتل عام شده و ظلمایی که در حق مردم آزرم و صورت گرفتن در امیدی از که آز رقم را ریشه‌کن کنه و صفحه تاریخ گم کنه، لیکن به خبر است که آزرم یک آچاقی درختی به برگ و بار نیه که آسو مچقلی شده دزمی از بین بره. آسا اوتر یک نیالی ایشل و مسوشی ماکمه که این توفانای شدید نمیتنه جای به جای کنه چی بیشتر که از بیخ بکنه. ما امروز افتخار مونی که در بیخ قوما و دوستای خود قرار گرفت تا از فرهنگ و تاریخ پر افتخار که شناخت مویه تشکیل کنیم. اما فرهنگی که در بین غزلای عبد میرزای جاری بود و قد آهنگای نوربند داود سرخوش در کنج جخانه دل مو یاد شده و سروده موشه. اما فرهنگی که हजारों मर्दों को बेदर्दी से कत्ल किया गया और खवातीन को भी निशाना बनाया गया, लेकिन चिल दुख्तरान ने अपनी इज्जत को बचाने के लिए पहाड़ से कूदकर अपनी जान कुर्बान कर दी। ये एक तारीखी कुर्बानी है जिसने हमारी सकाफत में हौसले और इज्जत का चराग रोशन किया। आज भी ये कुर्बानी हमें ये सिखाती है कि जुल्म चाहे कितना भी हो, हमारी शिनाख्त और इज्जत कभी नहीं मिट सकती। इसी जज्बे को याद करते हुए हम चिल्दुख्तरान की कुर्बानी पर गाया हुआ बहुत ही खूबसूरत गाना असेंबली पर पेश करने जा रहे हैं और इस कुर्बानी के जरिए हम सब मिलकर इस अजीम कुर्बानी को याद रखेंगे और फख्र के साथ भी आगे बढ़ेंगे। तो इसके लिए मैं सर नादिर से गुजारिश करूंगी साबुन از کجا هست سر؟ جور خودگان از ماست. خودش مجور نینن؟ آره. قیمت ازی چند چنده؟ قیمت ازی قیمت افغانستان 100 روپیه. 100 روپیه. چند دانه؟ یک دانه. یک دانه 100 روپیه. دوستای گناه کدام شی صابون جور نه؟ هزارگی چنگالی مشکنی شوروا فروتی دو چوب جوش پراٹھا نانی خمیری بوسراغ عاشق اور کنده چیه گلدار نان بوٹا کشتا اخروٹ چارمک خوراک آزرگی ہے دوستا اور ٹکی آفتابہ تائی جستی نرفتی زیر بام زلت و دل نرفتی
صابون اشتن سر از ما ارگانیک صابونه خب خود شما جوردین خودمون داریم بسیار خوب زبردست دانه چند است دانه 3.5 یک دانه 3.5 یک گران ایران دا کجایه ها 3.5 روپیه یک یک صابون صابون نیه هم صابون است هم کرمی روی است هم بالا جان در خوشبوی بنیشی اوه صحیح یک صابون که جان تو است تمام چیز جدا میشه زبردست خرم میشه بسیار خوب بسیار باز خوب ارزانه بسیار کسانه که مطابق موسم کویتا دیزاین شده بسیار خوب بسیار خوب.